دوستو، اڄ تہاکوں میں نویں خوشخبری ݙیواں۔ میݙے پیارے بھائی بلال خان چانڈیا میݙے کولوں موجود ہن۔ میں لائیو براڈ تے اندر آنداں، اے میکوں سپورٹ کریندن، ڈبل ٹیپ کریندن، ٹرپل ٹیپ کریندن، اور بلال بھائی کوں اساں عید دا گفٹ ݙیندے پئے ہیں۔ بلال خان، اے تہاکوں اے موبائل گفٹ تھی ڳیا۔ کھڑو، تہاکوں میں اوپن کر کے ݙیواں موبائل، واتا کہ میں ڈبہ چا ݙتے دی۔ انفینکس۔ اے ݙیہدے پئے وے، بلال بھائی سپورٹ کریندے رہ ڳئے، میݙے ٹک ٹاک I D کوں فالو کریندے رہ ڳئے، ریپوسٹ کریندے رہ ڳئے اور لائیو براڈ کوں ولا ڈبل ٹیپ کریندے رہ ڳئے، گفٹ کریندے رہ ڳئے، میکوں گفٹنگ سینڈ کریندے رہ ڳئے۔ اڄ ساݙے دل آ کہ بلال بھائی کوں عید گفٹ ݙیوں۔ لو you Bilal Khan. مہربانی۔ Thank you. اے ولا تہاکوں اے ڈبہ ہی ݙیندا پیاں۔ مہربانی، مہربانی۔ ڈبے سمیت زیرو انفینکس، 64 جی بی، موبائل زیرو۔ اچھا، ݙوجھی ڳالھ ہے دوستو، جیڑھا میݙا پیارا بھائی میکوں سپورٹ کریسی، میݙے ٹک ٹاک براڈ I D کوں، لائیو کوں ڈبل ٹیپ کریسی، جیڑھا گفٹ کریسی، اور ہو سڳدے اوکوں میں آئی فون ݙیواں۔ مجید بھائی، تو بھائی جان، میکوں انفینکس ملیا ہا 4 128۔ 4 128 بھائی مجید کوں، اڄ بھائی بلال کوں ملے عید گفٹ۔ دوستو، جیڑھا دوست سپورٹ کریسی، انشاءاللہ اڳلا موبائل ہوندا ہوسی۔ ہو سڳدے، مجید بھائی، اساں پروگرام بݨیندے پئے کہ آئی فون دوستاں کوں ݙیوں۔ جی، جی، ٹھیک۔ دوستو، اڳلا نظام جیڑھا ہوسی نا، ساݙا پروگرام جیڑھا ہوسی نا، آئی فون دا ہوسی۔ اوندے ونر تساں وی تھی سڳدو۔ لو you, کمال محبت بلال خان۔ مہربانی، شکریہ۔ مہربانی، thank you. شکریہ۔